بسم الله الرحمن الرحيم. تفت فؤادك الأيام فتا وتنحت جسمك ساعات نحتا وتدعو كالمنون دعاء صدق ألا يا صاحي أنت أريد أنت أراك تحب عرسا ذات خدر أبت ضلاقها الأكياس بطا تنام الدهر ويحك في غطيط بها حتى إذا متنتبهت فكم ذا أنت مخدوع وحتى متى لا ترعوي عنها وحتى أبا بكر دعوتك لو أجبت إلى ما فيه حظك لو عقلت إلى علم تكون به إماما مطاعا إن هيت وإن أمرت ويجلو ما بعينك من غشاها ويهديك الطريق إذا ضللت وتحمل منه في ناديك تاجا ويكسوك الجمال إذا عريت ينالك نفعه ما دمت حيا ويبقى ذكره لك إن ذهبت. وحين دريمينا نظمغا أما شعركا وحتريين أبي إسحاق لورنجري إنن كي سيبو أتريي أو أبي بكر لورنجري وضب إسبالي أو إسكترينيا وقرنجي لحاد waqtigan oo gabayga tirinaya qarnigii 7aad bay ku beegmaysaa 600 iyo wali mana saaidkii 600 ila maxaan ku jiraahdaa 3 iyo 10kii meelahaas ay ku beegan tahay kolka Abi Ishaaq inankiisii yaraa ee Abi Bakar la oodan jiray ayuu tala siinaya iyo dardaaran iyo cilmigu qiimaha uu leeyahay iyo adduunyadu wax la isku halayn kara inayna ahayn waa talo ووصية وحين دريمينا وصية إلهي سبحانه وتعالى إنو بالله وآدمها سيدو أردنا أنبيو إيو إيو غير أنبيو با إلهي بوصية كعممي ويري ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله وتلا إلهي حجيسة كسوف شيء سبحانه وتعالى تردارا كاسي كدبنا وحين أقنهي inay anbiyaadu talada bixiyeen ay si gaar gaar ah u sii kala bixiyeen oo nabi kastaba ummadiisi iyo dadkii la noolaa uu tala siiyay oo xataa nabiyullaahi maxamed kaleeyhi salaatu wasalaam wasiyadiisi iyo taladiisi waynu dareemayna shakhsi shakhsi iyo ummada si caam iyo si guudba uu ula hadlay anbiyaadu way soo dhaafto culimadii ba ayaa iyaguna wasiyada bixinaya culimadii ayaa wasiyada bixinaya hada huwa abu ishaaq وهذه هي وصية أبي إسحاق شيخنا إنهينا وأبو إسحاق وصية إنهينا نواتيسي وحكسير ولبنا شيخ وكسير دغمي تدك أغربين تقع أذيك كسيحك إنا أدكتو أو خيرك أشيكتد أو دواناك مركز لكبرا رجسد وشي مهم أويا كلك إنن كيسي يرى أي الله هدليا وحك الله هدليا وحن عقلك آمين سيحي عقلك نوحي كلب مالين بهلك وشوكوك حساب تما maalin bahalku joogo ayu aqligeen inay ku xisaabtamaya waxa laga yaaba maanta in Ilaahay baridido Ilaahu waxa isii tiraahdi adoon baa joogtaa sawmaha waxa jecelaysanaysa ducada Ilaahay ad baridayba inay halkan kuugu timaad mustajaab duacwaanahay waxa aad moodaysaa inaad khayr badan tahay duca duca laga yar qabanaya sidaad ogtahay duca duco waa laga yar qabanaya iyo waa laga joojinaya waxa loo dhanaya bal ducada ninkan ha loo dhigo aakharaha ha loogu daro waxa la siinayo marka aqligeen inay aakhara u tago waxaynu ku fikirayna ilaahay ducadeenuna adduunka inagu siinin halka markaynu joognana alle ilaahay duca kasta mudibkaaga dhigo un baad saraanaysaa yad maanta heshi kolka aqligeenin marba wuxuu arkayo ama hor jooga ama meeshiisa uu joogo ayuu ku xisaabtamaya kolka adduunyadan un baa inaga inoo dhamaysay de imika aynu arkayno aakhiradiina waynu ka hurudnaa ama dabool baa inaga saaran kolka wuxuu doonayaa inuu inankiisa taladaas iyo oo waxan hor jooga inuu ka waaniyo waxa ka qarsoon ee cilmiga iyo aakhira iyo camalkiisa saaliha ahaa ana inu kulli xiyo wuxuu ugu sheegay ala tariiqada shicir wada gabaybu kulka ugu soo jeediyay gabaygo wuxuu kaga fudud yahay hadalka kale xagga xifdiga imika waa 515 bayd nadmigani 515 bayd buu ka kooban yahay 515 ka bayd waynu xifdi karnaa oo dawa wada fudud kulku nadmi yahay laakiin haduu nafri yahay ma xifdi karno kulka nadmi buu ugu soo jeediyay wuxuuna ka bilaabay تفت فؤادك الأيام فاتا وتنحت جسمك ساعات ناحتا
وتدعوك المنون دعاء صدقين ألا يا صاحي أنت أريد أنت أراك تحب عرسا ذات خيدرين أبت ضلاقها الأكيا صبات تنام الدهر ويحك في غطي الدين بها حتى إذا مت انتبهت فكم ذا أنت مخدوع وحاتا متى لا ترعوي عنها وحاتا أبا بكر دعوتك لو أجبت إلى ما فيه حظك لو عقلت إلى علم تكون به إماما مطاعا إن نهيت وإن أمرت ويجلو ما بعينك من غشاها ويهديك الطريق إذا ضللت وتحمل منه في ناديك تاجا ويكسوك الجمال إذا عريت ينالك نفعه ما دمت حيا ويبقى ذكره لك إن ذهبت هو العضب المهند ليس ينبو تصيب به مقاتل من أرات وكنز لا تخاف عليه اللسان خفيف الحمل يوجد حيث كنت يزيد بكثرة الإنفاق منه وينقص إن به كفا شدات فلو قد ذغت من حلواه طعما لآثرت تعلم واجتهات ولم يشغلك عنه هوى مطاع ولا دنيا بزخرفها فتنت ولا ألهاك عنه أنيق روض ولا خدرون بزينتها كليفت فقوت الروح أرواح المعاني وليس بأن طعمت ولا شريبت فواذبه وخذ بالجد فيه فإن أعطاكه الله انتفعت وإن أعطيت فيه طول باع وقال الناس إنك قد علمت فلا تأمن سؤال الله عنه بتوبيخ علمت فهل عملت فالرأس العلم تقوى الله حقا وليس بأن يقال لقد رؤوست. بسم الله الرحمن الرحيم. تفوت وحجر جرى يبو يري فؤادك وضمها وحجر جرى يا الأيام مالمها أيا جرجر يا فتن جرجريد وحوضنها أغا جرجر يبو كليه مالمها مالمه ويكو ديليان وأدوية دي بيكا مدهيني لابتا هذا أي ساو جرجر يا وحورور ليرابا يكو قسي دينيان وحموم ليرابا لقو كينيا لب أيا كاه يستيبو كليه تفوت وحا جرجر يا فؤادك وضنها أغا الأيام مالمها أيا جرجر يا فتن جرجريد تفوت مضارع بو كدغي فتا ما اورن فتا وحا جرجري ما اورن ما دي ما اغريين ومضاعف كيف عليه تقانين فتا و جرجري تفوت وحا جرجريا مضارع بو كدغي و وخي مضارع او غدغي نين كسته او نول و دائم او اه و خ لابتيسن دي كنخيا اما ورور اي ديب كو هيا اني ادنيه اي مالما حقوقه اي كسو غادو و با جوجتو مضارع جوجتو تلماميا أتجدد والاستمرار بوت أتجدد بوت المامية أتجدد والحدوث تفوت وحا شرجريا فؤادك وضنها وحا شرجريا الأيام مالمها أيا شرجريا فتن شرجريد مالمه أيا لارت هذا شرجريا بويني وتنحيت وحا قريا جسمك شركا أغانا وحا قريا أصاعات صاعدها أيا قريا نحتا قريد waxa jirkaaga noqoraya oo dhoobaya buu ku leeyahay saacadahan daqiiqadahan socda waa kuwi adiga ku qoraya ku tagsiinayay weeyeen kolba in yar baa laga ridaya kol xagga araga lagaaga imanayaayo indhihiiba ku soo yar daciifaya kol xagga dhagaha lagaaga imanayaayo maqalkii baad gaabinaysa marna xaggi talaabadii iyo talaabadii baad hoos soo dhigaysa mar xaggi hurdadii iyo waxa oranaysa aad si fiican uma seexdo mar xaggi cuntadii iyo waxa oranaysa maxay waxaas ay ugu soo kordhay kolka waxa weeyaan maalmihi jidkaagi ayay qorayaan buu kuleeyaan saacadihi jidkaaga ay qorayaan maalmuhuna wax laabtaada de warwar ku haya unbay kugu soo kordhinayaan hiya dunya taqulu bimil fiha hadari hadari min batshi wa fatki adunyada hadalkayga ayaa noocaasa tafutu waxa jarjaraya fuadaka wadnahaaga al ayamu maalmaha ayaa jarjaraya fatan jarjarid wa tanhitu waxa qoraya jismaka jidkaagana asaacatu saacadaha ayaa qoraya naxtan qori وتدعوك وحك وباقيس المنون غيري دي باكو باقيس دعاء صدق باقي طبعا اي غيري دي نكو باقيس نكستوب غيري دي باكو باقيس كو دواقنيس
waynaan maqlaynin geeridii baa inoo baaqaysa, geeridii baa rusul kuu soo diranaysa. Maalin kasta waa lagu hubinayaa halkaad joogtaa lagu og yahay, intaad soo jirtid iyo intaad waxaasoo dhan waa lala socdaa. Wuxuu ku yidhi watadcuuka, waxaa kuu baaqaysa almunuunu, geeridii baa kuu baaqaysa. Ducaa sidqin, baaqid hun ah oo wax beenihi ayna ku jirin ayna kuu baaqaysa. Meelad kaga fakan kartaana ma jirto, meelad kaga dhuuman kartaana ma jirto, iyaduna wax ma ilowdo, kuna iloobi mayso. Geeridii haddaba waa waxaa aad ku qoran tahay weeyaan, ee daqiiqadeedii aan horeyna uga dhacaynin dibna aan ka maraynin. Bacdu lbidac iska ilaali oo qaba waxyo, waxaa jira geeridaas hormariya, iska ilaali. Bacdu lbidac baa qaba, adan cumrigaaga dhammaysaninba waxyooga bidhkood hadday kugu dhacaan ayaad cumrigaaga ka degdegaysaa bay ka odhanayaane, waxba ha ka dhegaysanin. cumrigu waa kaa kuu qoranuun, intaa ilaahay kaaga dhigay kana hormari maysid, sidaa qur-aanku kuu caddaynayo, kana dib mari maysid. wa tadcuuka, waxaa kuu baaqaysa almunuunu, geeridii baa kuu baaqaysa. ducaa'a sidqin, baaqid dhab ah ayayna kuu baaqaysaa. maxay ku leedahay? alaa yaa saaxi anta uriidu anta, alaa balaaruga yaa saaxi saaxiibkayow, anta adiga ayaan uriidu doonayaa, anta adiga ayaan ku doonayaa. geeridu waxay ku leedahay buu ku yidhi saaxiibkayow, adaan ku doonayaa, adaan ku doonayaa. tawkiid buu kuu geliyeyoo antadii buu kuu soo celceliyey. alaa yaa saaxi saaxiibkayow, ereygaa saaxi ah waxa wey baabka tarkiimka naxwada la yidhaahdo ayuu ku jiraayo, waa shaad. yaa saaxiibi buu ahaa, yaa saaxiibo, kolkaa waxaa layska jaray, bacdii u dambaysay baa layska jaray. alaa yaa saaxi baa layidhi, alaa waa shaad. alaa yaa saaxi saaxiibkayow, anta adiga ayaan uriidu doonayaa, anta adiga ayaan ku doonaya. geeridii baa saa kuleh. sheekhaasi wuxuu inankiisa u sheegay inay maalmuhuna laabtiisa waxaa ka warwarinaya kusoo kordhinayaan, saacaduhuna jidhkiisa ay qorayaan, geeridiina ay u baaqayso. saddexdaa arrinba ku hor yaalla buu yidhi inankaygiyow, saddexdaa arrimood ayaa ku hor yaalla. haddaba bal joogay sheekhani inankiisa see buu u arkaa? ma wuxuu u arkaa ku saddexdan arrimoodee kasii gaashaantay, oo camalkii aakharahaya, oo cilmigii baranaya, oo camalkii ku jira, oo saddexdan xusuusan oo og? mise inankiisan wuxuu u arkaa nin saddexdanba iloobay buu u arkaa? wuxuu yidhi bal aragtidaydaan dhiibto. araaka tuxibu cirsan daata khiidiriin abadta dalaaqa hal akyaasu baatan. araaka inankaygiyo, waxaan kuu arkaa tuxibu inaad jeceshahay, cirsan aroos inaad jeceshahay, daata khidrin inan yar oo dee dahaadhan oo dedan aad aroosatid, inan yaroo xijaaban inaad aroosatid, inaad jeceshahay baan ku arkaa buu ku yidhi. saasuu ku leeyahay. hadda abata waxa gooyey dalaaqahaa, dalaaqeygiina waxa gooyey al akyaasu, raggii caqliga lahaa batan goyn bay gooyeen, raggii wax garanayeenna wayba fureen buu ku yidhi. caliy bnu abi aalib ayuu halkan ishaarayaa. caliy bnu abi aalib intuu adduunyada la hadlo ayuu ku odhan jiray, adduunyoy saddexdii baad iga tahay, waanan ku furay, welibana rajco iyo noqotoona iguma lihid. waa caliy bnu abi aalib maqaaladiisii weeyaan, ee aniga cid aan ahayn dag ama khayaam buu odhan jiray, aniga i khayaami kari mayside, ghurrii khayrii buu odhan jiray, aniga niman ahayn adduunyay quruxdaadan soke iyo dhaldhalaalkaagan dee ku dag, anigase saddexdii baad iga tahay. inantan yaruu jecel yahay ee dahaadhan ee khidrigiiba aan ka soo bixin ee inuu guursado uu doonayaa ma aha inan caadiya, ma aha, waa adduunyada, adduunyadan baad doonaysaa buu kuleey kuu macaan ee wejiga qaybta quruxda badan unku tusaysa. iminka dadkeennaa meesha fadhiyaa adduunyada waxaynu ka aragnaa inta fiicanun, xagga fiicanun baynu inta badan ka aragnaa, xagga xunba kama aragno. adduunyada haddaad xagga xun ka eegtid dee waad ka gaashaamaysaayo, waxaad camalkii fiicnaabay ayaad ku baraarugaysaa. laakiin waxaynu ka aragnaa un, haddaynu hargeysa eegno dabaqyadaa iyo waxaynu ka aragnaa un shaqooyinkaa cajiibka ah, kama aragna dhinaca kale iyo waxa meesha ka jira oo dhanba. araaka, waxaan kuu arkaa tuxibu inaad jeceshahay, cirsan aroos inaad jeceshahay, daata khidrin aad aroosatid buu ku leeyahay, tu khidrigii u saaxiiba. abata, waxaana jaray dalaaqahaa, dalaaqeega, al akyaasu, geesiyihii baa jaray, batan jaray, geesiyadiina waa horay fureen buu ku leeyahay, tan aad doonaysid inaad guursatid, raggii cuqalada ahaa beri horay fureen. al akyaas waa jamcu kayis weeyaan, kayiskana xadiidkii tirmidi baad ku garanaysaa. alkayisu man daana nafsahu wa camila limaa bacda almowt, alkayisu man daana nafsah wa camila
لما بعد الموت أبطى طلاقة هل أكياس بطن علي بن أبي طالب بكو إشارية حقا الدنيا ذا إيا تشعيلك وإنن كيسو كقبو أيو كأيغي تنام واتسي حتى أبو يدي إنن كيغيو الدهر ولي قاب واتسي حتى ويحك هو قاق في غطيد خورة أدقو كسوغن هبين كينا ساد ساد اسكتور تايو خورة ذا ضايا لقد ضايا بوليه وحو كو إشارة يا خورة ذا خورة ذا وحي كنايا كتا يرد ذوين نمكو هدو هرد ذوين سمايانا وحي كالدقان تاي سنة الليل بما يقان سنة الليل بما يقان قولك إنن كي سيبو لي هل كتفيد كي سيحطو انبات صباح لي كسوك عدا وح سنة الليل اللي يرائيو وح عبادة هبين اللي يرائيو وحص هبين كان يواه وقت قرافة يا عبادة وسيديبو وين العبادة وسيديبتي وين القرآن كقيب هبين كميدة وحكا أغرستي وين أذكارت وين ذلاهي حستي وذكارتي وذاكرين الله وذاكرات وين ذاكرين تإلهي كبيرتي هبينك وذهبينك وحكا حستي هدو هبينك أجي كورن جبكي سوى فارغ نقضه عبادة بهددو ديبن ويدد كورن هبينك dibatay inteeda leeg ba aya ku haysta tanamu watsa hatta abu kulayhi adahra wali gaaba way xaka hoogaaga fi qatidin khura adigo ku sugan wali bana khura adigo ku jira ayad sayhata wadka khurina isabu kulayhi biha fiha habinka dhixdiisa ama dahriga dhixdiisa wali gaaba dahriga wad khurisaun hatta idha mutamar alla markaad geeriyooto ayad inta bahta baraarugaysa laakiin mar alla markaad geeriyooto umbad soo toosi haddaba dadkeena nooli noloshani gibigeegaaba hurda ah noloshani siday u dhantahay waa hurda caadi ah weeyaan in ku jirno waa hurdo baraaruguna waa goorma waa geerida geeridaas baraarugu kugu horeyn mar alla marka aad geeriyootid unbad baraarugaysaa waqtigii ku dhaafayay qiimihii uu lahaa iyo wixii uu kugu fadhiyay iyo wixii laga rabay iyo marka unba daaqad lagaaga banaynaya in badan baynu garanayna dad badani waxay ilaahay kula hadli doonaan subhanahu wa ta'ala wa kuwa oran doona ilaahu bal mar'u nicli ilaahayna waa kale walow rudduuhu la'aadu limanuhu canhu hurdadii unbad bilaabisinba la yidhaahdii dib laydin celiyo hurdadii markay dad badani yidhaahdiin ilaahu bal imika nicli imikaanu soo cibaadaysanaynaaye ayuu ilaahay leeyahay horta mar layla celin maaye laakiin waxay tahay haddii la celin lahaaba dadka halkii unbay ka bilaabi lahaayeen taana inagaaba hayna daliilkeega walaw ruduhu la'aadu limanhu anhu hadaadi mika xanuunsatid waad ogtahay ilaahay ballamaad la gashaa ilaahu hadaadi caafidid ilaahu hadaan xanuunka ka kaco waxaasan samayni mar alla markaad bogsatid suuqa halkaad ka geli jirtay unbaad ka galaysaa camalkana wixii aad qaban jirtay unbaad qabanaysaa waad iloobaysaa waxaad baraarugi doontaa xanuunka kugu xiga kaasaad ku baraarugaysaa la soco kulka ilaahay subxaanahu wa ta'aala wa ashtaqul qa'ilin sagaana ino sheegay tanaamu watsa hatta adahra waligaaba way xaka hoogaaga fi qatiidin adigoo xuurinaya fiha dahriga dhixdiisana xuurinaya hatta ida mutamar alla markaad geeriyo tunbad inta bahta baraarugaysa geeridaas baraar kugu horeysa fa kam da anta makhduun wa hatta mata la tarawi anha wa hatta fa kam imisa dha ya dha kaw ayad anta adigu makhduun mid la khayaamaya ahaanaysa war imisa lagu khayaanayaa buu kuleeyahay ee dunyadani ku dagaysa imisa nin la dagaad noqonaysa miyaa dagnaanaysa in weligaaba wa xataa ilaa goorma ayaa lagu daygaya mata la tarcawi goorma ayaadan ka soo noqonaynin anha buu kuleeyahay dagmadan aad ku jirtid ilaa goorma ayaad ku sii jiraysaa la tarcawi ay laa taku fuweeyaan anha goorma aad ka soo hareynin wa xataa ilaa goorma xataa adani way soo noqnoqotay kulka waxa ka xadfan markaste wixii ay ku jirtay fa kam imisa ayaad daa yaa daa kana anta adigu maqduucun ahaani mid la dagayo ama la khayaamayo intee lagu khayaamaya oo hurdadan iyo ilowgan iyo qafladan uu ku jiri waxa ilaa goorma ayaad qafladan ku jiraysa mata la tarcawi ilaa goorma ayaad ka soo noqonaysaa buu kuleeyahay canha xageega goorma qafladan aad ku jirtid aad ka soo hari doontaa bal joogay waxa warbal noo sheego goorma ka soo hari uu ku celcelinayaa maankaysa goormaad ka soo hadhaysaayo goormaad ka soo hadhi buu ku leeyahay goormaad ku jiraysaa uun qafladan iyo ilowgan iyo xuslaaantan iyo hurdadan iyo cibaado la'aantan ilaa goormaad ku sii jiraysaa intaasi saddex arrimood kulku inankiisa tusay saddex arrimood markuu tusay ayuu haddana aragtidiisii ka dhiibtay inankiisa ayuu haddana aragtidu ka qabay ayuu dhiibtay markaasuu beydka canaanta ah ayuu ku soo gebagabeeyey markuu dhinac kasta wax ka tusay
أيو ليور قرمت سيداكو تيري سائنا كيقيو قرمت إلهي حسي دونتا قرمت عمل كيسا قبان دونتا وضركتا مركاسو تاسو لحط لك انت هرادان إنو ممكا عابين موقتا إميكو مكا عاب أبا بكرين دعوتك لو أجابتا إلى ما فيه حظك لو عقلتا وحوكا بقينا كي رأينو حناقو أبي دقالهم بعد قوة داية واسدينو يدهدو مركز يدد عيوه أبا بكرين يا أبا بكرين أبا بكرو دعوتك وانكو باقي لو أجبت هذا مقليس إلى ما شيء وانكو باقي فيه دحليس وكتيرو حظك ليفتادو لو عقلت هذا الحقرانيس إنن كي يجيو عنانتاني وحكا لإيقا ماها بوجري وحكا لإيقا ماها وح خير بدني كوكو تيرو أيانكو باقي أيانكو يري يا بوجري وحن مقاضني هذا أبا بكرين يا أبا بكرين أبا بكرو دعوتك وانكو باقي لو أجبت هدادي الجواب يسيد هدادي جواب هدادي أجيب يسيد بجري هدادي أجيب يسيد أما هذه مقلي يسيد إنن كيقي وانكو باقي إلا ما شيبان انكو باقي فيه دحديس وكسوغن يهي حظك ليفتادو لو عقلت هتاد عقل لا ذهي ورهتاد عقل لا ذهي أما نمو حنك لقرانا يأتهي وحنكو ياري ألا إله وخير بذني كوكو جرو أبا بكرين دعوتك لو أجابت إلى ما فيه حظك لو عقلت إلى علم تكون به إماما مطاعا إن نهيت وإن أمرت وحضان إنو تلمامه وحنو إنن كيسا وقو باقيو حظك سي ديفتي سواء كجرتو إلى علم علم بانكو بيدي يابو يدي أما أنكو باقيا علم قو تكون أتكو أهاني به بسببه إساق سببتي سي إماما إمامتكو أهاني علمي أد إمام كن نقاني أيانكو قيادة يا أبو يولي إمام كاسو مطاعا سفيا عن الله أطيعو الله يالو إنه يتهداد وحنه يديد وحد يديد إيو وين أمرت هداد وح أمرتد با وحنكو قيادة يا هرتوا علمي بو يولي علمي بانكو قيادة علمي قانا تكون به إماما إمام بابتكو نقاني علمي قا إمام بالكو نقضا يلا صعو شاقيك لواكيو رنشري فاحفظ فكل حافظ إمام فاحفظ فكل حافظ رح بيذن انك قريب وهابان في الأيام فاحفظ فكل حافظ إمام وقاعدة ما يسترن ويان إلهين سبحانه وتعالى إمام لماذا وحكو وقفلا مركي وحدان يدي سوكهد لي إنو مرخاتي أغردقاي إساق شهيد الله وإنو قرانينا إلهي با مرخاتي كأبالي يالو قل بيه ملائكتا لقول لبي أيا لقول سدحي وأولو العلم وأولو العلم قائما بالقسط كل أولو العلم قد ننك أقوانت له توكا إلهي ملائكتي سيب الفاعية يوضركتا كل إمام نمو علم قاسا كو غفلا علم قا أيا إمام نمو كو غفلا وين أقنه إلى علم علم بان كو غباقيا علمك او تكونو اتكو اهاني به بسببه اساق سببتيسا اماما امام اتكو اهاني امام بعد نقوني سابو كليه امام كاسو مطاعا لأديعيو إلا هي تهداد وحديدد ايا وين امر تهداد وح امرتد با امام مطاع اولي بنا عبد نقونيس وحاكرا نن اماما اون لأديعين ننكو هديو دي سداد قران ايسو مادي انتو صابرتو ودولت اذن القبصدو ومدح وين انو هيدا ده waxa laga yaabaa dawladdaasi cid ka baqaysay mooyaanasi xaqiiqo ah inaan loo adeecaynin laakiin baqdin baa loo isaga loo adeecayaa laakiin ninku haday uu cilmigan de ilaahay bartay inay yiri ee sharciiga uu barto isaga waa nin mutaa'a ayuu noqonayaa markaste lagana horeysiyo cid kaste oo maadiga iyo waxa kala sheeganeysa waxa daliil u ah Zainul Abidin radiyallahu anhu waynu garanayna waxa ku soo baxay khaliifkii idlaa ee muslimiinta haystay khaliifkii idlaa ee muslimiinta haystay ayaa ku soo baxay way wada xajiyeen Zainul Abidin wuxuu ahaa nin caalima oo aqoon leh oo islaamka deey wax badan runtii u qabtay buu ahaa alla ka baq badan buu ahaa mar alla markuu weysaysto wuu doorsoomi jiray wajigiisa caadiga wiis bedeli jiray wuu gariiri jiray mar alla markuu weysaysto Zainul Abidin waxa lagu yiri Zainul Abidin oo maxaa kugu dhacay oo markaad weysaysatid isbeddelkan kugu yimaadaa waa maxay wuxuu yiri jirkayga mayray oo nadiifiyay oo weysaystay buljoway kan aan ishortaagi doona waa Ilaahay miyaan ogahay waxan ka mudanahay buu yiri inuu Ilaahay inacayo inuu cib yahay
وكي هرتاجن يا إجا قريلي يهي ويهي نعبي هاي يينو يجي علي هاي ما حنك قرنا يا بويل لابط يدي بان ما يدعي أشتك يجي بان ما يدعي لابط يدي نما قرنا يدي قلبك يجي إن الله لا ينظر إلى صوركم ولا إلى أجسامكم ولكن ينظر إلى قلوبكم كل قلب يجي نيان قرنا يا وحي إلهي حقي سكم مدني هاي قلب يجي إنه يهي قلب نظيف يا قلب خلي زين العابدين مركا حجك أي وذا حجيه ننكا إضايا خليفك مسلمين تهيستي خليفك بعد معي حجر الأسود كينو سلامه أمضي حجاج تهيد حجر الأسود كسلاميسي أيو وايي مال الله مالو كمرو أيو وايي ننكا إضايا خليفك أها معيد باراني سوا خليفة حرمية هو مايا عرب الله قوة صيحانيا زين العابدين بهالكا كصابحي إساقو منصب بأمد أهينين كليا نن عالمه أو تضيو إلهي يقانو إلهي كحران أه أمضي إدلايد أيا مر قرى طريقي أفرطي ماشيين إلي تاقنين بو سلامو كصابحي نمانك الرا عراق أيا خليفكي أو يميدو واحد راهدين خليفو واحد كويديني ننكر أذيك بلغا وينيي حرمضان إساق الله حرمين أيا أذيكي خليفكو هالكو حرمينين بالنوشيك خليفكو هو قراني زين العابدين إنو يهي وحي سيدي هداتي لهذا زين العابدين كوانا إساق راعيا وقريو وحي قران ما يننكا وانا رخاؤون فرز دقبا مركا أكفر ديئي وفرز دقبا كقاري وحي وليس قولك من هذا بضائره العرب تعرف من أنكرت والعجم هذا ابن خير عباد الله كلهم بجده أنبياء الله قد ختموا قبل دير بو كسو تريي قبل دير بو رنتي كتريي هذا كان أدلاه ما هي كان واء أيو وحلكو يلي ميسيد بو يلي نين كانت قران لا هي عربي عجمي بايا كان نبو يلي سكداب اسنو قران ايه موكتاي كلكا هذا كان خوايو ينك بربا سوقرا إن خليفكو او راع عراق ويديي ار راع عراق اينا ويديين كلكا نينكي امامكا نينكي عالمكا اها ويدوكتاي انو خليفكي كمرتبة سرهيو ودركي سادة إن سي إساقان لو احترامينين لو احترام ايو نينكي عالمكا اها إلا علم علمي بان كوكو باقيا علمي او تكونو اتكون نقوني به علمي اماما اماما تكون نقون إمامك أو مطاع ولمن الله أطيعه إن هي تهدد وإحنا هي يسيد إيه وين أمر تهدد وحأمر يسيد بأ علمي قاسان كوكو باقيا ويجلو وحثي ذا يا علمي قاني ما بعينك وحئشا كاسارا بكا قاضيا أو من غشاها ضهارك أبو كليها ما دبولك دبولك إن بها كاسارا نواكا في ذي ويهديك وكو حنونين يا الطريق طريق أيوكو حنونين يا إذا ضللت مركد باذي وديد أما أدلنتي wuxuu doonayaa cilmiga faa'iidadiisa inuu sheego kolka cilmigu dahaadkan iyo daboolkan indhaha inaga saaran ayuu inaga faa'iidaya kaasu cilmigu inaga faa'iidaya ninka caalimkiihi wax ninka kale uuna garanaynin buu garanaya waayo dahaadkii baa laga qaaday ninka caalimkiihi ninka jaahilkiihi wuxuuna arkaynin buu arkaya waayo isaga dahaadkii baa ka maqan wayajluu faa'iidaya ma shay buu faa'iidi بعينك إيشا كاسارا أو من غشاها دبول دبول كان حق كا قرينيا أيو علمك كا قاضيا مركز حق ديو بنان عتاق هل كا أتكدع ونيسا أماد هل كا أركي سابو كيول ويجلو ما بعينك من غشاها ويهديك علمك وكهنونينيا الضريق طريق حق أيو كهنونينيا إذا ضللت مركز بادي يودي وحا أين إلهي ما لنتي تضبية من شيروي ديسنو أياد علمك كهي ليس إلهي وحنو مالنتي مالنك استأينو تضبية تمنشير ويديسنو متقعنا وحاد إلهي مالنك استأينو تضبية تمنشير ويديسنو ننك استأو مسلمه وحترا ما انت أغير وحترا شيء مالنتي تضبية تمنشير إلهي عمبرينو صلاة وصو شن ماها وإمي سرق عدود شن تاسي تضبية تمنرق عدود سو ماها تضبية تمنرق عدود بوحينو أغرنا أينو نراهنا إهدينا صراط المستقيم إلهو نغو حنوني هلكي صراطك مستقيم كا إلهو نغو حنوني حتى بوحا مالن كستاينو تضبية تمنك تير إلهي بريا إنو أيادكو قاريسا علمك علمكتكو قاريسا ويهديك علمك وحكو حنونين أيا الطريق طريقي أيوكو حنونين أيا إذا ضللت مركا تكلي حتى ما أتكلم تيد طريق مركا تكلم تيدنا علمك أدونبو كوري علمك كتصي طريق حق آهي بلا ديكو إيغو laba ruux oo wax isku haya eeg cilmiga ha u noqdaan cilmigay ka helayaan sawaabki iyo xaqdi isagoo waadix ah oo munkashif ah
أو بدون غطاء أي كهلا ينحق وحجر علي بن أبي طالب أي مال من أي مادين كتبت بالكود واحد هذين شن يتوانن بيع هاي واحد من كاسي دوني علي إني كو قادان علمي جيسين تليقيا شن يتوان كانن صدن النواليدة شن يتوان كانن بوح يسكوا وافقين علي أي سؤال قد ويدينه إسنا جوابت هينوك للإحليحيو واحد هذين الدنيا دي علمي قبل نوكك لورهن متكفي عنه كي كوباد باورن ايا الدنيا دي علمي ايا في عن دي وحي كوري علمي في عن لما بود يجد محو علمي كفي عن عضي علي وحي وقو شوابي كي كوباد واحد الالي نيسد ايا وحكو الالي ايا ما في عن كيبا في عن واحد اضيقو الالي نيسد هداد كسي جيد ستيد دي كالوم ايا ايا واحد اضيقا باكو الالي نيا اضيقا اقام نول اي عقل لكو الالي نيا waa khaldantay halka ka bayd tariiqasi waa ki naarta kaasi waa ki khaldka kan mar adu ku ilaalinaya cilmigu adduunyadana ala ilaalinaya muxuu ugu jawaabay kolka ninkii kolkii su'aasha la waydiyay de waxa adiga ku ilaalinaya fiican buu yiri de cilmiga weeyaan buu yiri waxa adiga ku ilaalinaya waa halkan uu ishaaraya talmiix bay balaaqad uu yaqaanin talmiix Cali ibn Abi Talib ninkii labaad baa yimid oo wuxuu yiri warbalka waran buu yiri علمي يا الدنيا ده متكافي عن علي يو ده علمي قافي عن بويري لما بو كيلا بعدنا أيو كيلا بعدنا يو علي وحي وجو شوابي وحمر كاد بحسد بطا إيه وحمر كاد بحسد يراضة إيه ما في عن وحمر كاد بحسد بطا سو ماها مر الله مر كاد بحسوس سي بطن أيه ده وا علمي بويري بلمي ككتاب كاير كتاب كوجير رسالة غير هذا قريدي واتسيف فهمي سا وحمي كأنكو موقنين أيك هذا سي بحية مرب مر كقدم بيسا مرب مر كقدم بيسا waxaan ognahay adoon quraanka xafid ku ahayn hadaa tiraahdid macallin baan noqonaya quraanka uun dhiga alaala qal maxaa kaaga xasilaya ta quraankiina xiftidaa kaaga xasilaya ta adigii baa macalli adigii baa ardaya dhinac hadii laga eego cilmigan ad dhigaysid hay isku fahmin uun macallin uun inaa tahay mutaallim baa tahay waxba ku kordhiya maalin kasta waxba ku sii baxaya waxba ku sii ifaya wadareemaysa kiisa dhaxad baa wiimid oo wixii caliyo bal ka waran cilmigiya dunyada ta cilmiga weeyaan buu cali ku yiri wixii muxuu cilmigu ku fiicnaaday wixii wax dadku kugu jiclaado iyo wax dadku kugu noco keeba fiican buu yiri wax dadku kugu jiclaanaya sawmaahin waa ki imi ku sheekhu inna salaha ila ilmin takunu bihi imaman muta'an in hayta wa in amarta dadka kugu jiclaanaya wayan muta'an maxay dadku kugu adeecayaan haddii aan dadku ku jiclayn dadka kugu jiclaanaya way wayajlu wuxuu cilmigu faydaya ma shay buu faydaya بعينك إشا كاسارا أو من غشاها دبول كيغا ويهديك ووكو هنونينيا أطريق طريق أيوكو هنونينيا إذا ضللت مركات قرب مرتيدة كلنتيد طريق مركات كلنتيد نيساقك وتصيع وتحمل منه في ناديك تاجا ويكسوك الجمال إذا عريت وتحمل واحد حنبارا نيسا منه علمك حقيس واحد كحنبارا نيسا في ناديك فقارها مركات فريديد meel aha fagaaraha markaad maraysid iyo dhulka kale markaad socotid xagga cilmiga waxaad ka huwantahay buu ku yiri taajin taaj baad huwantahay taaj taaj baa ku saaran buu ku leeyahay oo cilmiga xaggiisa ka saaran markaad meelaha socotid hadaa tahay nin caalima wa tahmilu waxaad sidataa minhu xagga cilmiga waxaad ka sidataa fi naadiika fagaarahaaga markaad maraysid taajin taaj baad sidataa buu ku yiri wayaksuuka wuxuu ku huwinayaa cilmigu الجمال قروح بكه ونيا إذا عريت هدي أدقى وناتد هدي أدقى وناتدنا أياه كون نقنية علمك أياه كون نقنية كواسطورية بكولية علمك كواسطورية قروح بكوية هي علمك أسطر نوكوية هي علمك وحبضن بو علمك أي شخصك أدون كنية آخربة أي أقبانية ويكسوك وحكه ونيا الجمال قروح بكه ونيا إذا عريت مركز قاوناتيد بكلية هذا قاوناتيد هو بكون نقنا يا قروح ينالك وحك سوغاريا نفعه علمك نفع جيساك سوغاريا ما دمت انت دائم سنتهي حيا النال انت اضناش هاي نفع علمك عياد شقيسا ايد نوبيسا بكلية علمك نفع جيسي ايد نوبيسا انت اضناش هاي ويبقى وحا باقي نقنا يا ذكره حسكي سيبا باقي نقنا يا laka adiga ayuu ku baaqay noqonayo in dahabta hadaad geeriyootid hadaad geeriyootidna magacaagi ba harayay bu kuleeyahay
بسبب العلم دي إمك أفرية تبنصر أفرية تبنقر نكهر رقين نولا علماء أها مقع قميينا وذا أقوني وإنو وذا قرانينا لكن شاهلين تي حولها دقاني سيا قرانيا إذ الله عيد قراني ساميتش فتدي مقع قيبا يا قرانيا تاريخ واحد حلقال أباك كمين تيجيني كل هداد لمتيدنا مقع عاقا أيا حريا هداد نور شهينا علمي الناس كيسا أياد شقيسا ينالوك وحاك سوى قاريا نفعه علمي نفعي كيسا كسوى قاريا ما دمت انت دائم سنتهي حيا مد نول ويبقى وحا باقي نقنيا ذكره حس كيسا باقي نقنيا لك أذيق أيوكو باقي نقنيا إن ذهبت هداد قيريوتيد هداد قيريوتيدنا مقع عاقباه حريا مقع عاقباكو باقي نقنيا بكليا ينالك نفعه ما دمت حيا ويبقى ذكره لك إن ذهبت هو العضب المهند ليس ينبو تصيب به مقاتل من أرات هو علمك العضب سيف ويان المهند ولبن مهند سيفتي مهند كالأورنج ريا مهند كما تقانا سيفها النوعية كالالي مهند كوا سيفته هندية لقصة مايو ثم الله ذاك لفرصة ما في عن سيفت وحا وقو فرصة ما في عنايد أما وقو أطخيد ونك دقاليها انكي ووجه علان جري سيفت هندية لقصة مايو مهند بالينا تيل هندية يا هندية لقصة مايو هذا با علمكو والعضب سيفتي المهند اقالق اهيدة ده هندية لقصة مايو جري وكاله ليس ينبو من أفبالو سيفت وحو كقدوان يهي متقانا سيفت وي أفبالشا أو سيفت هدي عدو بضانت كقراع دي سيفت وي أفبالسا علم واسيف وحكا ستايو كوكا لچرايا لكن سيفت وحو كقاليسان يهي سيفت وي أفبالشا يسو ما أفبالو واسيفت أنا فهم بكاقا بحني وي هو العضب سيف ويان المهند هندية لقو سميي ليس ينبو من أفبالو تصيب به واحد كو قراء عيسى مقاتل من أردته عد الله عد أدونته أياد مسكح ذو ذلك عيسى أبو كلية عد الله عد أدونته أياد دين استراه ذبا مسكح ذو كقرد فبو كلية علمك مياد قراء عيسى وأعدادي ومنافقين تي وقالذي ما حد كقاء ذكتاي سيفت أدو أديك سنة عيسى وامحي ننكن منافق إيا ننكن جاهل إيا ننكن كافر سيفتا دو اديك سنسا واتا علمي قويا صيف العلمي قويا سيفتا علمي قاياتكو كوكالا جريسا سو نبي الله إبراهيم إلهي مركو كم من نيسين اي لما أرنين حجة نسيني حجو ايا نسيني إبراهيم سو لما أرنين تي حجة دوات قرانيسا نمرود بولدو ديشري نمرود مركو الله دوادانا مركستا ايا فقاركستو ليسكو قوي ما دو حجة ديسا ايا سرين جرتي واند اكتهاي او انبياضو iyey niman kan kale kasoo horjeeda markay doodayaan tee doodaas lagu kala qancin jiray oo muuse iyo fircoon markay is heleen maxay dhigteen maalin la yaqaan sawmaayn maalin aad sawmayna balan qarsanin balantaas isoo cid laga gar helo laga xujiyo helo dadku haraacaan maahayn xujida yaa helay muusa helay tee cilmi buu ku helay iyo ilaahay subhanahu wa ta'ala tawfiiqdiisi iyo waafajintiisi waxyiga samaawiga ilaahay ku soo dajinayo ayaa hagayay هو العضب سيف ويان المهند قاليو هنديا لغو سمايو ليس ينبو من أفبالو تصيب واحد كدو فانيسا به إساقات كو عصيب إسا مقاتيرا من أرته وحالا واحد أدام عضو مسكح دو ذنبات كدو فانيسا بكليا وكنز لا تخاف عليه لسان خفيف الحمل يوجد حيث كنت وكنز وكنز بكليا وكنز قاليا وكنز علمي لا تخاف عليه أغم بقيسد listen to guga ma baqaysid ka xada ma ilaalinaysid halkani waa talmiix Cali bin Abi Talib hadalkiisi buu imkana talmiixinaya Cali saw ma oran wax ku ilaaliyo waxad ilaaliso ka fiican cilmiga miyad ilaalinaysa tuugmad uga baqaysaa ka xada dema ilaalinaysid xoolaha la ilaaliya cilmigu isaga adiga ku ilaalinaya wa kanzun cilmigu kanzi weeyaan kanzigo la taqafu alayhi adan uga baqaynin listen to adan uga baqaynin tu ka xadaana ma jiro علمي عن برتيب على يقحضى عدل أركي ميس وحي ولي منك قد دوني هي أدوني ذا إمي كان ننكش لما هيستا ده وحي ستاسي ذات قرار إسا مقل إذل بكوري ديا ويستبا وضيا أما ميل بكوشو بيا وحي كو يري ننك علمي ستا وحكو سوكر ديا متيرو إمي كان رق بضان علماء ماشا فرديا كم على علمي يا إيقا يرنسي ويعس ليا
يدان تاسن قصو طلابيو علمي بسيتيو ويسوير عسلي ما تشرد واحد نورنا يساس وحيو كويري خفيف الحم حملي حمبار في سوا فدود يهي الله فضوبا علمي هداد بريتيد كما عسلينا يدي هل كانو كوكو تشرايو ما بدري مسيطة ديقو خفيف الحملي حمبار في سوا فدود يهي يوجد واحد لغاية حيث كنت كلمة ماشا تشوكتي الدنيا ده مربربا لغاتك ونينك قنقه وكسفرا مركز هذا دوانات ذكي قنقة ها ما تأجر كها أيو شيلين وايا الدنيا كي بان كايم دوا وطن كي بان كم مقان عيبورا نيوان هل كان نكوص هاي قاي علمي قام يال لغاتك غايساك يوجد حيث كنت كل بحل كانت شوكتي دوم علمي كوكولي تشوكا هداد لغي سيدنا وكلا لغينا ياون هداد فري سيدنا وكلا فرنا ياون نيلت كيكتك يسابة مجرى علمي كنتي وكنز كنز ويان علمي كنز قو الله تخاف عليه أذنك بقينين لسن توك أذنك بقينين خفيف الحمل حمباركي سوا فدود يهي يوجد وحنا لغاها لا حيث كنت كل بميشات جوكتي يزيد وحكو زيادة علمي بكثرة الإنفاق بحين تبضن بكو زيادة منه حقي سوا حلقا بحيو بحين تبضن وكو كردية علي ابن أبي طالب مقالة دي سيسو ماها واحد كورنطا وحمركي لبحيو يرادا ايو وحمرك لبحيو بطا علمي مرك لبحيو أيوب بطا دي يزيد وزيادة يا علمي بكثرة الإنفاق نفقين تبضن بكو زيادة يا منه حقي سوا حلقا نفقين ايو مركز طود استران المسكين وحبا قرينين وحيرو كردي أما شي بر أدنوات سيبرا نيساون وينقصه نسقى ما علمه إن كفا كفك هداد شددت به كوات كيستيد هداد قعمها اسكو قبتيد بوكو يودي هداد قعنت ساء أرم ويديد سا هداد قعنت أرم ويديد قعمها أد كف سميسيون اسكو حجزتيد وعدنا دون عن توبي ويديد وحا إرايكو براي علمي كيبا كان نسقى ما يا بل ننحافظ القرآن ايه ومعلم نقوم وايه محا كدن بايا ننكن حافظكي هدو القرآن كاردقي وايه محا يوكوحيقا إنو إلو بسو ماها ساسو أدن واي ساسو يدي سو ماها وحي إلهي بريبو حجستي سو ماها وإلو بيا طبعا يزيد وزيادة علمه بكثرة الإنفاق بحين تبادن بكو زيادة منه حقي سلقا بحين ايو وينقصون نسقاما إن به علمه كفا كفا هداد شددت كوات كيسيد هداد قعمها اسكو حجستي علمه يقو كان نسقاما يا أبو خيري فلو قد ذقت هداد للدميسيد من حلواه معان كيس حقي سطعما ربا هداد كدر دميسيد علمي معان كيس هداد مال نوم دميسيد بكلية علمي معان بولية موقتاي علمي معان بول لبن معان بولية هي ولبنا لبن معان مد إساق علمي نمرا إسكالي أو جهل لقا قرار علمي نسيد يسو معان ولية معان لباد باتيرو أو علمي مركاد أباهاتي إيد ويديد لابط هذا قبته طيب دي بيكو قبتها سؤاشا جوابت يد وامحي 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 ودنها قيو كرايا ايا سؤاشي لغو شرحيا اما علمي قياد هليسا كل كاسي لابتي كو قبو بيسا لبا قبو بوها دبا علمي قولي اما لبا معان بولي هاي لبا دا معان اي علمي قا ننكا دادميا اسكا كري مايا علمي قا انو سيوطا فلو قد ذوقت هداد دادمي سيدين انكا يقيو من حلواه معان كيسا طعما نطنون هداد كدادمي سيد لآثرت وحا دوران ايسا أتعلم وحبر شذا يا دورني واجتهدت وين تكد ذلك سوولي بنا إن العلم جنب رتيد بعد آذو دورني أتفضل بر آذو دوسي فضل ليس وين تكد ذلك هل كان واجتهدنا أبو يرسو معها واجتهدنا معها واجتهدت تأويا واجتهدت تأذن بألف كتابيه نون ما هي واتع وايو كتاب كينن بيت كستوح كذا ما لا تألف ولا تا وحق عروضك العروض القافية واد برندون تيني عروضك خارسيجي سوا ولا تأويا ألف ولا تا نون ما إيمان كرو بق ما إيمان كرتو حرف قال ما إيمان كرو تا داوم بو كتاب قرآن يكون أرسله فالصواري بقولي شنو يتبين كبيد به فلو قد ذقت هداد دميسيد من حلواه معان كيس هداد كدر دميسيد ضع من ردن بكلية هاي لا آثرت واحد ضارنا يسا أتعلم واحد برشضة وجهته تود ذلك ولم يشغلك كان شغل مايو عنه علمك حقيسة هو هو مطاع لا أطيعه أوير أود لتشعلي هاي نفطك وحي نفطك على يساتا علمك كاور إسكا كاور تاجي مايو هذي علمك أكور دمو أو علمك معان كيس أركتي هوير كاور شوكسن ميس علمك هود وواحد ده نفطه أي كل بعدين على الله حنا يس نفطك عش أي وير وحاسي وحلا وحي إسكا كاور تاجي يا مشرو ولا دنيا أدنينا بالزخرفها قروح ذي ذا فطين تلاقو امتحان مايو ده واحد شرال لقو فتنية أدنيا ذا قروح ذي ذا نسوا معها
هذو علمك كودر دمو الدنيا دلال كي يقول كوبا موقن مايو إلهي بكوكو فتنين مايو علمك معان كيسا كلي يوم بعد كودر دمية هل كي يقول شافعي كي يدي من المهدي إلى اللحدي تيبا كو عدانيسا وين الأرض إنو قتد علمك بارتا لربت انت تكون جرتد ويدو مركي كودر شو إلا انت دلحوتك كقليسي أرض إنو علمك شرعي سي كورر صدا او مرب مركا كدن بيسيد دي كسي جعل او كسي كورر صدا ولم يشغلك كشغل مايو عنه علمك كشغل مايو هوان هوادو كشغل مايسو هواها او مطاع لا اطيعا هوا ويجرتايا ادعي ميسيد بو كليا هوا اطيع على علمك كاور جوكسن مايسو ولا دنيا ادنيانا بزخروفها دلدلال كيغا فطين تلقو قفتنين مايو هدو علمك كودا دمو ادنيا دلدلال كيغا نقو قفتنين مايو ولا الهاك كشغل مايو عنه علمك كشغل مايو انيق روض بير قروح بلان قروح دي داسنا بير يرو افتيما يسانا او دلالة يسا روض وادقرن يسا دي روض دا روضوينك انيقوغ انيقو وحويان تدين ده سوچي دين يسويان بالعدان ده سوچي دين يسويان مسنوينك ما شاء الله برتائه اي كبح دينا وحب علمك كشغل مايسو ولا الهاك كشغل مايو عنه علمك كشغل مايو انيق روض بير دلالايسا او مصنئه كما شغلين كرتيب كليه ولا خيدرون ان انت يريد ان لفرفرينين اي خيدرغي كو جيرتا ان انت يرينا بزينتها قروح ديدا نعيغا كلفته لغو كليفي مايو ان ان يرو جيركينن لبو اسك سارن يحي وا جسد جسد كو وا جيركينن دي نو موقدا اي روح jisadkum wuxuu ku cayilaa ama uu ku noolaada dhulka arra laga abuurayo wixii arradan ka soo baxa arradan wixii ka soo baxo jidku ku noolaada ruuxduna waa samaawiyo wax iyaduna ku noolaata wixiga ilaahiyaadka iyo cibaadada samada ay nooga timid taas ay ku noolaata markasto ninka cibaadadiisu balato ruuxdiisa cayisha oo wuxuu noqdaa nin dhiirran oo khayr badan oo amal fiican buu noqdaa markasto de cuntadiisu badatana jidkiisa cayila wuxuu doonayaa inuu ku tuso labadan arimood inuu isku ka garab dhigo wuxuu ku yiri faquutu ruuhi arwaahul maani walaysa bi an ta'imta wala sharibta hadaad ruuxda quudkeega doonaysid quudka ruuxda hadaad doonaysid waxa weeyaan de arwaahdi maaniidi ee ma aha bu kulay quudkeegu inaad wax cuntood wax cabtid ee waa maxay de waa weeyaan maaniidan samaawiga ah ee cibaadadku kamid ka yihiin inaad ruuxdaada ku quudisid si ay ruuxdaadu ay uga adkaato nafta nafiyo ruux baa jirtay moogta oo ruuxa isku dhex laaya nafiyo ruux labaduba way inagu dhex jiraa nafiyo ruux kolka dagaal baa in ay labaduba dhexdeena ku hayaano marba mid baa la ladgaa hadii ruuxdu waxay inafartaa khayrka naftuna waxay inafartaa xumaha kolba mid baa cayiladii haday naftu xoog badnaato ruuxdaadii la ladgo waxaad noqonaysaa nin xumaha u gaashantay unbaad noqonaysaa xagga xumaha u jeeda هذه النفط هذه اللي تجي الروح هذه اللي ذكتنا واحد نقاني ثانين حاجة خير كأول شيء يدوم بعد نقاني سا فقوت الروح الروح لقوت كيجو أرواح المعاني أرواح ذا المعاني ذا ويان بكله أرواح ذا المعاني ذا وحيوق النفط أخرى حينا يا المعاني ذا إيه سماه وجه حاجة نيجي بيت وحاس النفط الروح أي الروح ذا قوت كيجو نقاني يا وليس بأن طعمت إن ذوح عنتد معها ولا شربت إن ذوح عبتدنا معها لكن روح ذا لمسيه عنتدي عبيدة عنتدي عبيدة يا لصية جسد كالصية دي وحي حال من كسوة بحر كل شيء يرجع إلى أسره سوماها كتك حقيه لقية مركة نفطك بحضه حالك وكي مدبع لقوها سا سوماها روح ذا نحقيه لقية سماواتك على وقرة سوماها كلك كل شيء يرجع إلى أسره لبضا نينك كومنها روح إيو جسد بينك كومنها فقوت الروح يروح المعاني وليس بأن ضعمت ولا شريبت فواذبه وخذ بالجد فيه فإن أعطاكه الله انتفعت فواذبه كعاده دغو علمك علمك عاده كو نقضه وخذ قاده علمك بالجد سي اي دبي كو جيرتو فيه دخديسا ولي بين الجد يا دال يا دب كو قاده بكليه علمك او كو دال فإن أعطاكه الله إلهي هذا علمك سيو انتفعت الله إلهي واتكو انتفاعسا هذا إلهي علمك ديبو سفي عن بعضه انتفاع سابقين انتفاع في عن أيوكون نقرية
فواذبه وخذ بالجد فيه فإن أعطاكه الله انتفعت وإن أعطيت فيه طول باع وقال الناس إنك قد علمت فلا تأمن سؤال الله عنه بتوبيخ علمت فهل عملت وإن أعطيت هذه اللقسية فيه علم قد حديثة طول باع باع دير هذه علم اللقسية هذه علم باع دير نن عالم هذا نقطب كويد أو علم غير كقارة علم بضان هذا ديشو إمك وحبراء يوين كيسة لها سوما هين شيخ إنن كيسة من كل هذا ليه وحولها إنن كيقية وعلم براء سوما هين وجهل يقول عادي علم كنا هو ما نجي سومها إما كنا هو حدونا يا إنه جدا إن كي يجيو علم كليه واحترم ماي عمل كقدر عمل ك ثلاثة إن كي نوت هلا أجو عمل كقدر هذا علم برتيد وتجد علم بام برا ما يعيض عمل كي بنان عدلا كيف ديت كورن محيو كوتر يا علم جدا نار بكو كنا قنا يابه أذو كوكو مرخاتي كعياه أذيكا أي علم كوكو مرخاتي كعيا waaki odan jiray ma ibn ar-raslan buu aha waaki odan jiray wa aalimun bi ilmihi lam ya'malan mu'addabun min qabl ibad al-wasan ninku haduu aalim yahay oo ilmigiisa ku amal fali waayo ka sanam ka caabuda intan la cadaabiba la cadaabaya sababtu waa maxay kan sanam ka caabuda hada jahilka aweeyaan kan sanam ka caabuda jahliga u caabudaya miyuu helay ilmi u caayo waxaanu sameynayo ميسو ماها كاس إلهي بو عاسيي إساقو جاهله كعالم كيهين إلهي بو عاسيي إساقو أقوان أوله متكيح نقول كاه وحن ده عالم كإلهي عاسيي كيو أقوان أوله إسيان كي سنؤونا أهين وحي ده مطلق معسيي أونا وحي كفر قارسين يويه كفر وحي قارسين يويه ننك أقوان تاله إسيان كي سيو نقضي عدنا وحي كفر قارسي إساقو النار تأقوه الرين يكسلم كعابوده أنا قانت لهين، ساس هو صح معنى صح أو علماء قبان، واحد شرا معنى كله، كان عالم كأ، أنا حتى كافر كبا هين، إيه موقت يسقوا عالمه والمعصية كذا عضي، نارته وجهه رينا يا كان سلم كعابودة، لكن هو وجهه رئي إيه، نارته عالم كوا ما يريد، نارته كسلم كعابودة أنا، وده كان عالم كأ، كانوا خدم بينا يا، كان سلم كعابودة نارته سنو وقوار، هدم بيجا وقوار يا، سنا علماء بركود بعيد. wuxuu ku yiri waa inuu uutiita hadii lagu siiyo fihi cilmiga dhexdiisa duula baacin baac dheer hadii cilmiga lagu siiyo oo waqaala naasu dadku ay kugu sheekaystaan oo waqaala naasu dadku ay yiraahdeen innaka qad calimta allah ilaha adigu caalim baad noqotay allah sheekhu cilmi badana hadii dadku saa yiraahdeen fala ta'man su'ala allah anhu bi tawbiikhin calimta fahal amilta hadii dadku kugu sheekaystaan he أو علمك بعد الرجوسي ها فلا تأمن آمنها كنقن سؤال الله إلهي سؤاشيس أنه علمك كويديني إلهي من علمك كويديني بتوبيخ سأي عناني كجرت إلهي علمك كويدين ولبنا سأي عناني كجرت أيا لكويديني محاول إلهي كورنيا علمت الله إلهي عالم واضح إذا فهل عملت ميادك عمل فشي إلهي وحو كورنيا ور عالم واضح إذا مكو عمل فشي waa iyada aanani ku jirtay wali bana kolka iska ilaali inankaygiyo ayu sheekhu leeyahay inaad cilmigan ku amal fali waydid adigoo caalima salaata man aaminha kanqan su'aal allah ilahi su'aashisa anhu cilmiga xaqiisa uu ku su'aalayo bi tawbiixin si ay aanani ku jirtay uu kugu su'aalayo calimta allah ilahi cilmi waad yeelatay fa hal amilta miyad ku amal fashay saasa lagu oranaya hadaba cilmiga waa inaynu ku dadaalo inaynu ku amal falno markay inu barano asxaabtu maxay sameen jireen 10 aayadood ay bartaan 10 aayadood marka loo sheego wax kale mayna barinay ilaa iyaga ku amal falaan iyaga ay ku amal falaan ay iyaga xifdiyaan ay macno uga fahmaan isku day adiguna nooca inaad muraayad ka dhigatid cilmiga fa ra'sul ilmi taqwa allah haqqan wa laysa bi an yuqala laqad ra'usta fa ra'sul ilmi ilmiga madaxiisu taqwa allah alla ka baqa weeyaan haqqan dhab ahaan cilmiga ayaa madax u abuu ku yiri madaxa cilmiga waa maxay markii la leeyahay allah ilaah cilmiga madaxiisa hala taabto halkee la oranayaa cilmiga madaxiisa waa halkee waa allah ka baqa haduu ninku allah ka baq leeyahay laazim ninkaasi wax uu baranayaa fa ra'sul ilmi cilmiga madaxiisu taqwa allah allah ka baqa weeyaan haqan dhab ahaan walaysa bi an yuqala ma hase buu ku leeyahay cilmigu laqad ra'usta in lagu yiraah
وليس بأن يقال إن لقو جداس ماها علمكو لقد رأوست الله إله أنك مضحبو النقضي رأوست ما تقرانيسا فأسي جيبا فعولا لغا كياني فأسي سو اسمي ماهين بل فعولا كبنين رأوسا سوما رأوسا رأوسا وفعولا مهموس العين تادي كل قد لحلو لسيدنا سيالوران رأوست بعض رانيسا دي فهو وحكو لفرأس العلم علم مدي حيث تقوى الله ألا كبغويا حقا نبهان وليس بأن يقال إن لقو جداس ماها لقد رأوست الله إله مضحبا نقضي علمك ما هب كلي مدحن ماذا إيه وأين الله كبقي يلتي الله كبقي ندي يلتي دويا إن شاء الله هلقاه ينوجش وجمان تربي الله توفيق سؤال ماذا جبه هنتين عشر كهاره